ہوں ویلے دل خون دا آنسو روندے، جیلے منبر توں نا اسلام نہیں ویندا، منبر توں اپݨی جماعت دا پیغام ویندا۔ جیڑھا مولوی اٹھ تے قرآن چا کھڑدے، آہدے قرآن دی قسم ہے، میݙا مسلک سچا ہے۔ اوکوں آکھ مسلک نہ ݙس، اسلام ݙس۔ اوکوں آکھ اسلام ݙس۔ نماز ساݙے کول نہیں رہی، روزہ ساݙے کول نہیں رہیا، حج ساݙے کول نہیں رہیا، زکوٰۃ ساݙے کول نہیں رہی، ماں پیو دی عزت ساݙے کول نہیں رہی، حلال ساݙے کول نہیں۔ آپ حساب لاؤ، میں سمیت مسلمان کیڑھے پاسوں بچے کھڑے ہیں؟ صرف نام دے مسلمان ہیں۔ اور اساں اور اسلام دی تشبیہ ہے، جیویں گݙی دے ݙو لائناں ہوندے نا، گݙی دے ݙو لائناں۔ ویندیاں کراچی تک کٹھے ہیں، پر مل نہیں سڳدیاں۔ ویسن کٹھے، اساں تے اسلام ایویں ہے، ویندے کٹھے پئے، پر ملدے نہیں سے۔ اسلام ہی نال ٹوری آندے۔ اے سارے سݨاویں، ہک شادی تھئی ہے پچھلے سال، گبھرو جڑ ڳئے، انہاں آکھیا مولوی صاحب جاڳے دے اتے محفل میلاد ہے۔ میں کہا سبحان اللہ۔ 11 بجے محفل مکائی سے، میں گھر آیا، 11:30 دے قریب ٹائم، ہک نوجوان دی کال آ ڳئی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیدی صاحب؟ میں کہا جی۔ اڄ وݙا میلاد سݨائے وے، حضور دی شادی سݨائی وے پہلی، مولا علی دی شادی، سیدہ زہرا پاک دی، چس آ ڳئی ہے۔ ہاں ٹھرے وے، اتھاں ہی ہݨ خسرے نچے کھڑے۔ 11 تک ساکوں راضی کیتے نے۔ بس گھنٹے بعد وی خسرے کڈھیاں، سٹیج ہی اوہا، ساؤنڈ ہی اوہا۔ انہاں کہا چلو مولوی راضی تھی ڳئے، مولوی دی زبان بند تھی ڳئی ہے۔ اے خوش تھی ڳئے، ویلا شیلا مل پئے۔ ہݨ اڳلا کم، ہݨ بندے اے سسٹم، او آہدن منگل ہووے چھیݨا، بدھ میلاد چا پڑھاؤ۔ تے جے منگل آلی وار جاڳا اے، اے پورا ٹبر نچ نچ کے، ماں نچی ہے، دھی نچی ہے، مسلمان کت کھڑے تھیا، کتوں غیرت آوے، ول پتر دی مرضی ہے، ماں دا سر کپے، پیو دے منہ تے تھݙے مارے، پیو حلال کھواوݨا چھوڑ ݙتے، ماں نے حیا تے برقع تے دوپٹہ تے بوچھݨ چھوڑ ݙتے۔ کیوں؟ آہدن ݙیہدے جیلے جنازے گاہ چ میت چا آندن، جیلے جوان دا جنازہ پڑھ گھنوں نا، علامہ صاحب آہدن منہ توں کفن ہٹا، کفن ہٹا، منہ ݙکھا، جوان دا چہرہ ݙکھا، عورت دا کہیں کہیں آکھے ایندا منہ ݙکھاؤ۔ جیں جیندے منہ نہیں لکایا، مرݨ توں بعد لکاوݨ دی کیڑھی لوڑ ہے؟ کیوں تکلیف پئے کریندے؟ جیلے او جیندے پوری زندگی برقع دوپٹہ حیا نہیں اپنایا، جبکہ شریعت مطہرہ وچ مرد دے کفن دے کپڑے کتنے ہن؟ ترے۔ عورت دے کتنے ہن؟ پنج۔ واہ کریما تیری شریعت جیڑھی نبی عطا فرمائی ہے، واہ اسلام کتنا سوہݨا ہے۔ مرد دے ترے کپڑے، عورت دے پنج کپڑے، منزل ہکا، قبر ہکا، سفر ہکا، جنازہ ہکا۔ فرمایا ݙسݨا چاہندے ہیں، جے موئی ہوئی پنج کپڑیاں دی حقدار ہے، جیندی کتنے کپڑیاں دی حقدار ہوسی؟ پرے پنچایت دے لوگ ٻیٹھے ہو، بزرگ ٻیٹھے ہو، نوجوان ٻیٹھے ہو، عمر رسیدہ، پڑھے لکھے، سنجیدہ، پنچایت دے فیصلے کرݨ ٻیٹھے ہو، خدا واسطے ݙسو تاں سہی، اے پتر کوں جرات کیویں آئی ہے جو پیو دے منہ تک اوندا ہتھ پاؤݨ کے چاٹے دی نوبت تک، ماں دے والاں تک؟ پہلے کیوں کوئی نہ ہا؟ زمانہ نہیں بدلیا، لوگ آہدن زمانہ۔ نبی سئیں فرمایا، اللہ فرمیندے، محبوبا، میری مخلوق میکوں مندے کڈھدی ہے۔ اللہ تیکوں مندے کون کڈھدے؟ فرمایا، جیڑھے آہدن زمانہ برا ہے، زمانہ یار دا ہووے۔ اللہ فرمایا، والعصر، قسم ہے یار دے زمانے دی۔ فرمایا، زمانہ یار دا ہووے، برا کیویں ہووے؟ یار دی جیڑھی شے ہے پاک ہے، بندے تبدیل تھی ڳئے۔ تے تبدیل کیوں تھئے ہیں؟ شادیاں تے ݙیکھو چا، 15 15 ݙیہاڑے جاڳا، دھی نچدی، ماں نچدی، چھوہر نچدے، ٹپدے، پھڑکدے۔ اے سارے چھوہریں کوں پتہ نواں کعبیاں کہوا کے رکھݨے تے کیویں پیسے اݙاوݨے تے خسرے سٹݨے فلاݨا۔ ول پچھے ہفتے بعد پتہ لڳے نہ شادی بچی ہے، نہ شادی والے بچے۔ تمبو والے کوں سال تھی ڳیا، او شودا قرض ودا ڳڑیندے۔ دیڳیاں والے کوں 6 مہینے چڑھوایا ودے، وا خدا دا نام منو، ٻئی شادی نہ پکے تاں میݙے پیو دی توبہ، ایہے پیسے تے ݙیو چا ہکڑے، تہاݙا لکھ احسان ہے۔ غریب دی مزدوری پیتی ڳئی، ہوں ویلے گودے بݨدے پئن، پیسے اݙی ڳئن، شراب دیاں بوتلاں چلیاں۔ اے ایمان نال ݙس، اے مسلمان دے کرتوت ہن؟ میݙا بھائی، توں شیعہ ہیں، دیوبندی ہیں، بریلوی ہیں، سنی، اہل حدیث ہیں، توں جیڑھی شے، میکوں نال کوئی غرض نہیں ہے۔ میں قرآن دا واسطہ ݙے کے تیکوں اتنا آکھݨا چاہنا، اتنا لفظ آکھݨا چاہنا، جا میکوں کہیں عالم کولوں لکھوا کے ݙے۔ ذاکر، واعظ، نعت خواناں کولوں نہ، عالم دی ڳالھ پیا کرݨا۔ کہیں شیعہ وݙے عالم کولوں لکھوا کے ݙے، او آکھے سود حلال ہے، شادیاں تے خسرے نچاوݨ حلال ہے۔ کہیں عالم، کہیں دیوبندی عالم کولوں لکھوا کے ݙے، کہیں سنی، چلو علامہ مطلوب صاحب کولوں لکھوا ݙیو، اے تاں ٻیٹھن موقع تے، لکھ ݙیون، سود حلال ہے، خسرے حلال نہیں نا۔ تے جݙاں مسئلہ ساݙی ذات دا ہے، مولویاں دا نہیں ہے، اساں ول کنجر خانہ کیوں رچائے؟ آباد اساں مسجد کوں کرݨا ہا، آباد اساں قرآن کوں کرݨا، نعرہ حسین دا، لنگر حسین دا، ترانہ حسین دا، لباس حسین دا، کرتوت یزید والے۔ میݙے مرشد نے یزید کوں آکھے، فرمایا توں ہتھ آہدیں، میں سر ݙے سڳدا، پلیت دے ہتھ اچ ہتھ نہیں ݙے سڳدا۔ اللہ اکبر۔ یا علی۔ میکوں ݙسو یار، میں تہاݙے کول پچھݨا چاہنا، اساں اے جرات کیڑھے پاسے ڳال چھوڑی ہے؟ ساݙی انرجی اسلام تے لڳݨی ہئی۔ کلمے چھی پچھو تے نہیں آندے، نماز پچھو نہیں آندی، جنازہ پچھو نہیں آندا، قرآن دیاں 10 سورتاں کیا ݙو سورتاں آکھو نہیں آندیاں۔ اتھائیں اٹھا کھڑو اڄ دے نوجواناں کوں، فیشن ݙیکھو بندہ حیران تھی ونڄے، تے قرآن پچھو نہیں آندا۔ اوئے خدا دا ناں من، اپݨی قبر کوں سوکھا کر۔ اپݨی قبر کوں سوکھا کر۔ اللہ اکبر کبیرا، علامہ اکرم میروی صاحب دا لکھیا ہویا کلام ہے، بڑا کمال آ، فرمیندن، غافل بھلا نہ موت کو، غافل بھلا نہ موت کو، غافل بھلا نہ موت کو، غافل بھلا۔ اللہ اکبر کبیرا۔ سوہݨے نبی نال محبت اور پیار کرنے والو، آؤ ذرا قرآن سݨاواں، ہتھ ٻدھ کے آہدا یار، پتہ نہیں میری زندگی دی آخری تقریر ہووے، اللہ تہاݙی حیاتی کرے۔ جگ جگ جیوو وچ جیڑھے ناراض تھئے ٻیٹھو، دلوں ناراض نہ تھیوے۔ حق دا سنیہا، قرآن دا پیغام پیا ݙینا۔ ہک ذرا سݨو، اللہ میں گناہگار کوں وی، اللہ جناب کوں وی عمل دی توفیق عطا فرماوے۔ ایں نیت نال قرآن پڑھدا، پنج 10 آیاتاں، اللہ میرے قرآن پڑھݨ دا ثواب، اللہ تہاݙے سݨݨ دا ثواب بھائی امجد صاحب دی روح کوں پہنچاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے چار قسماں چا کے کیڑھی ڳل فرمائی ہے؟ والتین، فرمایا انجیر دی قسم، والزیتون، زیتون دی قسم، وطور سینا، اللہ فرمیندے کوہ طور دی قسم، وہذا البلد الامین، اللہ دا قرآن فرمیندے امن والے شہر دی قسم۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ دا قرآن فرمیندے انسان تو بڑا خوبصورت ہے، انسان بڑا خوبصورت ہے۔ اللہ کریم قسماں چا چا ساݙیاں تعریفاں پیا کرن۔ مسلمانو، اللہ دا واسطہ ݙے کے آہدا، اپݨے ٻڈھڑے ماں پیو دی عزت کیتی کر۔ اڄ امجد صاحب دی قل خوانی ہے، ایویں توں میں دی لین وچ لڳے کھڑے ہیں۔ اڄ بھاویں کل ساݙا نمبر آ ونڄݨے، کئی جا تے موت دا سنیہا آ ونڄݨے، ٹر ونڄݨے۔ خدارا، موت آوݨ کولوں پہلے اپݨی زندگی کوں غنیمت سمجھ کے چنڳے عمل کر۔ او عمل کروں جنہاں اعمال وچ اللہ وی راضی ہووے، زہرا دا بابا وی راضی ہووے۔ آ اسلام کوں اپنا، اللہ دے قرآن نال پیار کر، سوہݨے نبی دی شریعت نال پیار کر۔ اڄ جیڑھے قرآن کوں اساں کنڈ کر ڳئے ہیں، ایں قرآن کوں بچاوݨ دی خاطر میرا پاک حسین میدان کربلا دے اندر ڳئے، اکبر قربان فرمائے نے، امیر قاسم قربان کیتے نے، غازی عباس دے بازو قلم کروائے نے، لیکن قرآن بچائے نے۔ حسین سنیہا ݙے ڳئے، اکبر وی بڑا سوہݨا ہے، پر قرآن ݙاڈھا سوہݨا ہے۔ عباس دے بازو بڑے سوہݨے، مگر قرآن بڑا سوہݨا ہے پیا۔ قاسم دی جوانی بڑی سوہݨی ہے، مگر قرآن بڑا سوہݨا ہے۔ اڄ اساں قرآن دی قدر کیا کیتی ہے؟ ڳلیاں محلے دے اندر لوک قرآن ودے وچیندن، آوازاں ودے ݙیندن، میاں قرآن گھن گھنو، اڳلے ہفتے پیسے ݙے ݙیویں، مہینے بعد پیسے ݙے ݙیویں۔ اڄ مسلماناں قرآن پڑھݨا چھوڑ ݙتے، کیونکہ جیڑھی شے دی قیمت لڳدی ہے، اوندی اساں قدر کریندے ہیں، جیڑھی شے دی قیمت نہیں لڳدی، اساں اوندی قدر نہیں سے کریندے۔ نبی دی امت، نبی نال پیار کرݨے والو، اساں موبائل گھن کے آندے ہیں، اساں کوں پتہ ہے 50، 70 ہزار دا موبائل ہے، ایندی قیمت کیا ہے، ایندی قدر کیا ہے، اساں سنبھال سنبھال کے رکھیندے ہیں۔ لیکن قرآن جو مفت وچ مل ڳئے، اسلام مفت وچ مل ڳئے، صحابہ دیاں جوانیاں لٹ ڳئیاں، انہاں ہجرتاں کیتیاں، انہاں اولاد وطن قربان کر چھوڑن، لیکن اساں قربان کجھ نہیں کیتا۔ تہوں ساکوں پتہ نہیں ہے اے قرآن دی قدر کیا ہے، اسلام دی قدر کیا ہے۔ اوئے سوہݨے نوجوانو، بزرگو، اللہ تہاݙی خیر کرے۔ سݨو ذرا آخری پیغام اور لمحات، اپݨا سینہ مدینہ بݨاؤ۔